دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے دروت ءُ درہبات۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند گیش ءُ گیوار، سلاہ ءُ سوج ءِ سرا مئے ایش اولی سیریز ءِ چارمی بزاں گڈی بہر ایں کہ ما جہد کنگا ایں کہ وتی ہمک سیریز ءِ تہا جتا جتائیں مردم کہ ہما مردم کہ آیاں بلوچی زبان ءِ سرا کار کرتا یا کہ وت زبان زانتاں، بلوچی زبان زانتی ءِ سرا یا املا ءِ سرا یا رہبند ءِ سرا یا اسکرپٹ ءِ سرا کسے ءَ کہ کار کرتا یا کار کنگا ایں، یا کہ ہما کہ وت زبان زانت ہما جہد کرتا اور جہد کنگا آیاں کہ ہما دراہیں مردماں بیاراں ماں گدان ٹی وی ءَ اور ہما جست کہ مئے لس مہلوک ءِ دپا آیاں، مئے شاعرانی، نبشتہ کارانی کہ آ زبان زانتی جستاں، ہمایاں علمی رنگ ءَ بیایاں وتی گوشداروک ءُ چاروکاں تک ءَ سر بکناں، پرچا کہ ما وت زاناں کہ زبان ءِ املا ءُ رہبند ءِ گیشینگ پہ ہر مردم ءِ واہگ ءِ سرا نہ بی۔ بلکیں نبشتہ، اگاں تو بچارئے گڑا نبشتہ زبان کسی نہ انت۔ زبان زانت زبان ءَ واننت، پہ مردماں زبان زانتی رہبندانی ردا یک رہبندے گیشیناں۔ وہدے کہ مئے مردم اے چیز ءَ معلوم آں، مئے مردم اے زاناں اے چیز ءَ کہ ایش وت یک زبان زانتی جیڑہ یے، گڑا اینچو مانجائی چیا کنگا یاں؟ بلوچی املا ءُ رہبند ءِ جیڑہ اگاں مرچی نہ، گڑا باندا و الم گیشینگی ایں۔ گڑا پرچا مروچی ایشی سرا کار بندات نہ بی؟ اے رنگ ءَ کہ مئے ادارہ یا مئے مردم یا مئے شاعر ءُ ادیب، ما وت درا ہر کس کہ کار کنگ ءَ آیاں، گڑا اے رنگ ءَ منی خیال ءَ وہد روت ءُ مئے زبان دیمروی نہ کن۔ پرچا کہ یک برے پدا من زاناں کہ یا ما مارگ ءَ آیاں کہ یک برے پدا بلوچستان یونیورسٹی، بلوچی ادارہ، بلوچی اکیڈمیز یا کہ سیستان یونیورسٹی، اپسالا یونیورسٹی، پدا وتی انرجیاں، پدا وتی موضوع یا بنگپاں، پدا زبان زانتاں گوش بداراں، ہمے جیڑہاں پدا بیاراں دیما، تاکہ بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند ءِ ہمے جیڑہ کہ ہستاں، آ یک آسرے ءَ بروتیں۔ بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند گیش ءُ گیوار ءُ سلاہ ءُ سوج ءِ سرحال ءِ سرا مئے گوستگیں سیریزانی تہ ءَ مئے بازیں جست اتاں کہ ما کرتگ اتاں، ہما جست دیما رواناں مروچی۔ آیا بلوچ ءِ کرا چوشیں فارمولہ ئے ہستیں کہ آ وتی سرکار ءَ را مجبور بکن کہ آ ہمے زبان ءِ جیڑہ ءَ بگیشینی، یا بلوچ ءِ جند ءِ وتی اکیڈمیز، دانشور ءُ انٹلیکچوئلانی کرا چوشیں طریقہ دگہ ہستیں کہ آ چے بکناں کہ ہما اسٹینڈرڈ لینگویج یا بلوچی ہمے رسم الخط ءِ جیڑہ بگیشیت ءُ بلوچ ءَ را یک اسٹینڈرڈ لینگویجے زوتاں چہ زوت دست بکپیت؟ فرمول خاصینی نہ انت۔ من خیال ءَ ہر زبان ءِ وتی جند ءِ کیس انت۔ بلوچی ءِ مستریں مشکل اش انت کہ واجہاں ہم گوشت، سرکاری پرستاری نیست انت۔ و سرکاری پرستاری و سرکاری بلکہ گونڈکیں سپورٹے بہ بیت، بلے سرپرستی دگہ گپے۔ ایش انت کہ سرکار ءِ وتی جندا حب بہ بی کہ اے کار ءَ بکن۔ و نہ ایران ءِ سرکار ءَ اے حب ہ، نہ پاکستان ءِ سرکار ءَ اے حب ہست فی الحال۔ ایش انت کہ مئے راہ سک انت، مئے راہ سکیں راہے، بلے روگ کپیت۔ و ہوریگ ءَ گوں تپاک و ہمکاری و ہمدردی روگ کپیت۔ تاں پدا من ہم گوشوں کہ حق گرگی انت۔ بلوچ مہلوک ءِ حق انت کہ وتی زبان ءَ بدارنت و دیما ببرنت، دیمروی بکنت زبان۔ نہ کہ یک وڑے نہ وڑے ءَ زندگ بمانیت و ممیریت۔ بلکہ دیما ہم برو۔ و اے دیمروی و منی خیالا گوں مئے شمئے سجہینانی ہمکاریا بوت کنت، بلے سکیں راہے۔ اگاں باز کار کنگ کپی۔ اگاں بلوچی زبان اسٹینڈرڈ مہ بی، ایشی نقصانات چی آں آؤکیں 20، 30، 40 سالانی تہا؟ اگہ بلوچی زبان اسٹینڈرڈ مہ بیت، ہمے گپ کہ واجہ بدل خان ءَ نوں گوشت، یک سراوانی یے، یک بلوچے کہ سراوان ءَ نشتہ، ہما بلوچ ءَ کہ کراچی ءَ نشتہ سرپد نہ بیت آئی گپاں۔ نوں آ مجبوری دگہ زبانے باید ہوریگ ءَ گپ بکنت۔ و ایران ءَ گندیں کہ نقصان چی انت؟ نقصان ہمیش انت کہ زبان گار بیت۔ ایران ءَ تاں اندازہ سک سک باز گار بوت۔ کراچی ءَ ہم من محسوس کناں کہ اگہ ما ہوریگ ءَ پہ زبان دیمروی ءَ کار مکنیں، زبان تاں 50 یا 100 سال گار انت۔ زبان، بلوچی زبان اے دنیا ءَ اگہ پشت کپیت پیرینانی کرا۔ صبور صاحب، من کایاں تئی نیمگا، نوں تو، جی، جی۔ تو چے گوشے کہ آیا بلوچانی کرا ہما فارمولہ کجام ایں کہ آ بلوچستان سرکار ءَ را یا کہ ادارہاں انوالو بکناں او یا وت اکیڈمیزانی تھرو ءَ یا وتی رنگا ہما طریقہ، ہما صلاح چی ایں کہ چون بکناں، کانفرنس بلوٹاریناں، بننداریناں یا کہ وت دگہ ڈنی لینگوسٹک بلوٹاریناں، ہما طریقہ چی ایں کہ اے زبان ءِ مسئلہ حل بکناں، بگیشیناں نے؟ بچے، قرارداد و باز پیش بوتا۔ جنرل باڈیاں، ادارہانی، او سیمینار و کانفرنسزانی تہا سرکار ءَ را پیش ہم کنگ بوتگاں، سرکار ءَ را دیم دیگ ہم بوتگاں، بلے سرکار ءِ گوش ءَ مورے نہ وا۔ قرارداد ءِ علاوہ دستخطی مہم ہم یک وہدے چلتگ ءَ، بازیں ایشوزانی حوالہ۔ سرکار ءِ گوما گپ و تران مختلفیں وہداں بوتا۔ آ پروپوزل ایں، پروپوزل ادارہ سبمٹ کناں، بلے پدا دومی نیمگ ءَ چہ خاصیں ریسپانس نئیت ایں۔ ما اے گپ ءِ حق ءَ نہ اوں کہ مئے ادارہ وت ماں وتا نہ ننداں، مئے ادارہ وت ماں وتا ننداں، ما اے تجربہ مارا بوتا۔ فرض کن ما انٹرنیشنل کانفرنس یا سیمینارے کتگ ءَ بلوچی اکیڈمی ءِ حوالہ ءَ، کوہنیں ہبرے۔ او چرئی رند تازہ تریں ہبر ایش انت کہ ما ادا انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر ءِ نیمگ ءَ چہ ہمے کہ اصطلاحاتانی یا ٹرمنالوجیزانی سرا یا گالبندانی سرا کہ ما انیشیٹیو زرتگ ءَ، ادا مئے تقریباً درستیں علمی و ادبی ادارہ اتکاں، نشتاں و بہر زرت ڈیبیٹ ءِ توکا، ڈسکشن ءِ توکا۔ مئے ادارہ ننداں۔ باید ہمیش انت کہ یک انچیں آپ و لاپیں نسبتاً ادارہ بہ بی کہ آ ہوسٹ بکن اے سلسلہ آنا، اے چیزانا، آ مردماں بنادینی۔ مئے بحث و باز دراجکش بو و اے بحث ءِ حوالہ من یک گپے اودا ایر کتگ کہ تاثر شاید مرو کہ بلوچی نبشتہی زبانے نئی، بلے اے صورتحال چوشیں نہ کہ مگیشاں۔ پچہ ما اگر رومن ءَ بزوراں یا عربک اسکرپٹ ءَ، اے ایشو رومن ءِ توکا ہم مارا کاہنت۔ مارا گالوارانی ایشو مئے رومن ءِ زورگ ءَ ہلاس نہ بی۔ فرض کن لبزانی ہاتر و خاطر ءِ نویسگ ءِ معاملہ اودا ہم مارا اے درپیش بنت۔ اودا ہم مارا دیما کاہنت۔ تو بہتر ہمیش انت کہ سرکار ءَ را مجبور کت و ما نہ کناں کہ ما و ہمے مردماں، ہمے مردم و زوراک و زوراوری ءَ را مجبور کت نہ کن۔ ہما دزبندی کت کن، عرضے کت کن۔ ما وتی عرض و دزبندی ءَ وہد وہد ءِ سرا چونہا برتا و دیمترا ہم ما کوشش کن برن نی کہ، بلے من سرپد نہ بی کہ سرکار پہ مئے عرض و دزبندیاں مجبور بہ بی۔ بلے ہمے اکیڈمیز کہ استاں بلوچستان ءِ تہا کہ سندھ ءِ تہا، بلوچستان ءِ تہا بلوچی ءِ واستہ کار، یک گپے شما پیسرا گوشگ ءَ ات کہ اکیڈمیزانی کار اے نہ کہ تہنا کتاب چاپ بکن، زبان ءِ زندگ دارگ ءِ خاطرا یا کہ اسٹینڈرڈائز کنگ ءِ خاطرا۔ تو ہما اکیڈمک کہ کاراں بوگا ایں، فرض کن درہیں اکیڈمی کہ استاں بلوچی ءِ، ایش یکجا بہ باں اور بلوچستان ءِ سرکار ءِ کرا، چاہے ہر کس وزیر اعلیٰ بہ بی، چاہے ہر کس گورنر بہ بی، آئی کرا بریاں یک انٹرنیشنل سیمینارے ءِ خاطر۔ مرچی باندا ایش کہ تو لازم نہ کہ شمس چہ امریکہ بیا یا چہ بانک کارینہ شاہ یا تاج شوانگو چہ ملک ءَ بیا، آ کانفرنس اٹینڈ بھی کرت کن۔ آیا ہمے اکیڈمیز کہ یکجا بہ باں، سیریسلی، سنجیدگی سرکار ءِ کرا بریاں، گڑا بلوچستان ءِ وزیر اعلیٰ ہر کس بہ بی، من سرپد باں کہ ایشانی اخراجات و ایش طریقہ کار ءَ و کاں، آیا اے بوت کن نہ کن، اے طریقہ اگاں بکننت؟ ما وتی پروپوزل کہ مئے انسٹیٹیوٹ ءِ حوالہ بوتا، موجودہ وزیر خزانہ ءَ تک سر کتا۔ ما وتی پروپوزل کہ موجودہ فیڈرل منسٹر بانک زبیدہ جلال، بی بی زبیدہ جلال ءَ تک وتی پروپوزل سر کتا۔ و پدا ہمے پروپوزل ما ہمے مردمانی کر و گورے مردمان ہم داتگاں کہ مزید سر کنگ ءِ واسطہ۔ بلے ایشیں کہ ریسپانس آ نیمگا چی نیستیں، اے وڑے ریسپانس آ نیمگا چی آہگا نہیں۔ نو اے ذمہ داری باید مئے وتی علمی و ادبی ادارہ یا مئے پبلشنگ ادارہ ہاں اے ذمہ داری بزوراں کہ آ وت اے چیزانا جب ما انچو کہ گالبند ءِ حوالہ کہ ما مئے سینٹر ما وتی انسٹیٹیوٹ ءِ تہا جوڑ کتا، ما آئی ءَ ہوسٹ کنگ ءَ تیار آں، ما آئی ءَ را ہوسٹ کناں، چونکہ شما گوشگا ئے، ضروری نہیں کہ تاج بلوچ بیتیں ادا یا شما شمس بلوچ بیتیں ادا یا ڈاکٹر بدل خان صاحب بیتیں، بلے حامد صاحب آتکاں یا دومی کراچی ءَ چی یا دومی علاقہ چی کہ مئے سنگتاں کہ روگر ءَ آ آتکناں، تو اے سلسلہ را بایدیں ہر ادارہ وتی وتی حسابا دیما ببارتیں۔ انچو انسٹیٹیوٹ ایں، انچو اودا بلوچی ڈیپارٹمنٹ ایں، انچو بلوچی اکیڈمی ایں، انچو عزت اکیڈمی ایں، انچو بلوچستان اکیڈمی تربت ایں، انچو دومی کہ ادارہ استاں، نوشکی استاں یا دگہ جاگہ استاں، علاقہ استاں، وتی وتی لیول ءَ بایدیں اے جنز ءَ را، اے جہد ءَ را ہر کس جاری بداری۔ نوں مئے ادبی ادارہانی اصل ءَ ما ذمہ داری بس یکے آرتگ و سر کتا آئی ءَ کہ آ ماہانہ نشست بکناں، ماہانہ نشست ءِ توک ءَ کہ وتی افسانہ وانی و دومی وتی شعر وانی و پشت ءَ مان دینت و رواں، اللہ اللہ خیر صلاح۔ چریشاں علاوہ کہ مئے ذمہ داریاں آ زیادہ۔ نوں ما ہمے گپ پیسرا جا من نزانی آتی آ کٹ بوتاں یا نہ کہ ما چریشاں علاوہ بھی دگہ بازیں معاملہ استاں کہ آ مارا آہانی گیش و گیوار ءِ نیمگا روگی ایں، چونکہ گالبند ءِ حوالہ ما گپ جاں، چونکہ رجانکاری حوالہ مئے نبشتہ کارانا مختلف زباناں چہ کہ بلوچی ءِ مرچی مزنیں ذخیرہ ای۔ یک وہدے تقریباً 2009 ءَ کہ ما وتی پی ایچ ڈی ءِ تھیسز، آ ٹائم ءَ منا ایوارڈ بوتگ ءَ، آ ٹائم ءَ کہ مئے ہرچی کہ ٹرانسلیشن بوتگ ءَ، آہانی کساس 14 ءَ آؤں سرجمی ءَ نہ بوتگ اتاں۔ لہتے انچین اتاں کہ آ قسطوار رسالانی توک ءَ چہ بوتگ۔ مرچی آ مزنیں کساسے ءَ دیما شتگاں، بلے جیڑہ استاں رجانکاران ءَ، مشکلات استاں۔ تو آ جیڑہ چی آں، آ مشکلات چی آں، اے بحث کنگ لوٹاں، اے ڈیبیٹ کنگ لوٹاں۔ تو ہمے وڑے سیمینارانی توکا ما کوشش کناں کہ وتی وتی لیول ءَ ہرچی کہ مئے وس ایں، مئے واک ایں، ہما ہر مرگ بال وت ما ہما حساب ءَ جہد کنگاں کہ ما اے سلسلہ دیما ببراں۔ جی۔ جی، ڈاکٹر صبور صاحب ءَ باز وشیں اے معاملہ گپ جتگ ات کہ سرکار ءَ و ہچ سپورٹ نے۔ سرکار ءَ را نبشتہ ہم کنگ بوتا، منی خیال ءَ اودا Institute of Balochi Language and Culture ءِ نیمگ ءَ تقریباً پروپوزل ہم دیم دیگ بوتا بازیں وہداں۔ و ادا ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ ہم دو سے چکر ءَ ما وت شتگاں، گوں وزیر ءَ ملاقات ہم کتا۔ یک و دو لیٹر ہم نبشتہ کتا، بلے سرکار ءِ نیمگ ءَ لیٹر رواں، بلے فائنانس ءَ منی خیال ءَ رواں، اود فائنانس ءَ پدا ایر بنت و آہانی سرا چوشیں گامگیجے زورگ نہ بی۔ البتہ یک راہبندے ایش انت کہ ہما کہ انسٹیٹیوشنز ہم ءَ، تربت یونیورسٹی بہ بی یا بلوچستان یونیورسٹی یا کراچی یونیورسٹی کہ بلوچی زبان وانینگ بی، لینگویج وانینگ بی، ہمے حساب ءَ تئی قائد اعظم یونیورسٹی، علامہ اقبال اوپن یونیورسٹی، ایشانی کہ پروفیسر ہستن، آ بننداں، یک انچیں پروجیکٹ جوڑ بکناں۔ و پدا کہ اکیڈمیز کہ استاں، اکیڈمیز آناں وتی ہمراہی ءَ بزورگ، آہانی یک یک ممبرے، دو دو ممبر بزوراں۔ یک پروپوزل ءِ صورت ءَ سرکار ءَ گوں ملاقات بکناں، سرکاری عہدیداراں ملاقات بکناں و آہاں بگوشنت کہ مئے ایش وی جیڑہ ہستاں، لہذا مارا یعنی ای بابت ءَ کمک بکنے۔ بلے نوں ایش انت کہ پدا اے کار ءَ شروع کئے کن؟ ڈاکٹر صاحب گوشگ ءَ ات کہ ما شروع کتا تربت ءَ، واقعی درہیں مردماناں لیٹر ہم اتکا، ادا سیمینار ءَ، بلے چیکس مردم شتا، سیمینار ءَ اٹینڈ کتا یا نہ کتا، آئی ءَ ڈاکٹر صاحب ءِ جند سرپد ایں۔ بلے ادارہاں یکجا بوگ ءِ ضرورت ایں۔ ادارہ کہ یکجا باں، ادارہانی نمائندہ یکجا باں، یا مشترکہ یک انچیں پروپوزل یا پروجیکٹ جوڑ کناں کہ آ سرکار ءِ کرا شت کناں کہ مارا ہمیشی بابت ءَ چیزے زر بدیاں تاکہ ما درہیں علاقے بلوچاں یکجا کت بکناں و آورت بکناں۔ اگاں نہ، زبان اے گپ راست انت کہ زبان ءَ را کہ تو نبشتہ نہ کنے یا زبان ءَ را تو نہ وانینے، زبان دیما شت نہ کن۔ یک وشیں یک گپے، یک ما اے گوشگ لوٹاں کہ بلکیں ایرانی بلوچستان ءَ اے جنجال ہست انت، بلے اے بلوچستان ءِ تہا منا تقریباً انوں 10 مردم ءَ چہ ساہیوال فون کتا کہ ما بلوچی ءَ اے سال ءَ پرائیویٹ امتحان ءِ دیگ ءِ واستہ ما وتی ڈاکومنٹس جمع کناں۔ چہ ساہیوال ءَ کہ اودا ساہیوال پنجاب ءِ دوریں علاقہ ءَ۔ بلے آئی ءِ وجہ اے بوتا، پدا ہمے ورنائے ہستیں، یا ورناہا باز کوشش کتا، آئی ءَ یک ویب سائٹ جوڑ کتا۔ ہرچی کہ بلوچی کتاباں، ادا مئے سنگتانی ویب سائٹ ہستاں، آ ویب سائٹ ءَ چہ کتاب مارا واٹس ایپ ءَ دیم داتگاں۔ آئی ءَ ہما ویب سائٹ ءِ سرا کتاباں ایر کتا و ہما کہ پنجاب ءِ سنگتاں، ساہیوالیں، فیصل آباد ءِ سنگتاں یا ڈی جی خان ءِ، آہانا یک حسابی ءَ آورتا و واٹس ایپ گروپے ہم جوڑ کتا، پدا ویب سائٹے ہم جوڑ کتا۔ 10 مردم باقاعدہ تیار بوتگ کہ ما انوں بلوچی ایگزام ءَ دیاں۔ اے پہ ما یک شریں حالے، بلے ایش انت کہ اگاں سرکار ءِ نیمگ ءَ سپورٹ بہ بی، گڑا اودا لینگویج سینٹر، بلوچی لینگویج سینٹر اگاں ملتان ءِ تہا یا فیصل آباد ءِ تہا، ادا چہ مردم بدینت کہ اودا ما لینگویج ءَ بواناں، زبان ءَ بواناں، زبان ءَ ہیل بکناں و پدا امتحان ءِ واستہ بیاہاں، اے گہتر بی۔ بلے نوں اے سپورٹ ءِ ضرورت ہے کہ زر کئی کرا ہستیں یا زر ءِ ہاترا کہ استاد کہ تو دارے ءَ کم چہ کم ماہے 30,000، 40,000 روپیہ ہر ضرورت بی کہ آ اودا نشت بکن۔ بلے پنجاب ءِ تہا اے مردم تیار انت باقاعدہ۔ اے یک نیکیں حالے کہ پنجاب ءِ تہا سک باز گوستگیں ہفتگ ءَ چار کستیں ورنا چہ فیصل آباد آتکا، منی گونا ملاقاتش کتا کہ مارا احساس بوتا کہ ما وتی زبان گار کتا، بلے من وتی زبان ءَ چون ہیل بکناں، مطلب چونیں راہبندے بہ بی کہ من وتی زبان ءَ ہیل بکناں۔ منی گوشگ ءِ مقصد ایش انت کہ اگاں بلوچ ادارہ یک جاگہ بہ بنت تو بلوچ ہما جاگہ کہ مردمان احساس انت کہ ما ریوائیو کنگ لوٹاں، بایدیں اودا لینگویج سینٹر ہم پچ بہ بی، آہاں لینگویج وانگ بہ بی، پدا آہاں ٹیکسٹاں کستیں دئیگ بہ بی، لائبریریز کستیں، بلوچی ءِ چاپ بوتیں کتابانی لائبریری جوڑ کنگ بہ بی۔ انچو کہ بہاؤالدین زکریا یونیورسٹی ءِ یک پورشنے پچ بوتا، نوں بلوچی کتابانی یک حصہ ءِ ایشاں ایر کتگ، جاگہے، پورشنے کہ اود بلوچی کتاباں ہم ایر کتگ کہ بلوچ اسٹوڈنٹ کہ اود وانگا ہاں، آ اود ریسرچ کت بکناں۔ تو اے ڈولیں چیزاں کہ مارا تپاک بوگی، یک جاگہ بوگی ادارہ نہ، اگہ سرکار پہ ما نہ کن، ما کسانیں لیول ءَ بازیں چیز کت کناں۔ اسٹینڈرڈ زبان ءِ کہ ہما چاریں راہبند کہ ما گوشتاں، اے چاریں راہبند اگہ فالو بکنے تو زبان اسٹینڈرڈ بی۔ او نوشی کہ اے گڑا اے چاریں راہبنداں زوریت کہ نا، چاریں راہبنداں ادارہ زوراں، اگہ سرکار نہ کن، گڑا ہما کہ ادارہ ہاں، مثلاً ہما کہ وانینگا ہاں، چوش کہ تربت یونیورسٹی ہیں، بلوچستان یونیورسٹی ہیں یا کالج سائیڈ قسم پروفیسر ہیں، اے وت ما وتا بننداں، اگاں کسے سرکاری کمک نہ کن، چوش کہ اکیڈمی ہیں، بالفرض بلوچی اکیڈمی ہیں، بلوچستان اکیڈمی تربت ہیں، سید ہاشمی ریفرنس لائبریری ہیں، یا دگہ اکیڈمی ہستاں، آہانی نمائندہ موجود بہ بنت۔ و اگاں اکیڈمیزانی کرا زر ہستیں کہ ہمے کار ءِ واسطہ آہاں کسے سرکار زر دیگا ایں، تو آ باید کمک بکناں۔ و دوم ایشی کہ اگاں کوئٹہ شرتریں جاگہے بی کہ اگاں ادا اے سینٹر ایں، مرکز ایں، ادا مردم اتک کناں و زرداریں اکیڈمی ہم ادا ہستاں کہ آ ہمینچو زر بدیاں کہ آ مردمانا چہ اگہ بلوٹنت تو آ چہ درملکا ہم لوٹائینتی کناں، اگہ نہ اسکائپ سرا زرتی کناں۔ یک برے بننداں، کار بکناں، راہبندا بگیشیناں، پدا ہمے راہبندا را راہ بدیاں مردمانی سرا، PDF ءِ صورتا راہ بدیاں، پدا ایشی سرا ڈسکشن بکناں، پدا کانفرنس بلوٹائیناں۔ و راہبند ءِ جند کسی گشیت تو اے چوشیں گرانیں کارے نہ کہ اے سالانی سال ایشی واسطہ ہرچ بہ بی۔ راہبند یک حسابی ءَ تا تقریباً 80، 90 درصد گیشتن۔ بلے راہبند ءِ ہمے کہ 10 درصد نہ گیشتا، اے گو کسی مزنیں کارے ہم نہیں۔ بلکہ ایشی سرا ما درہینا چارتا کہ کجام کجام جاگہ راہبند ءِ سرا تہا نقص ہستاں یا موڈیفیکیشن ءِ ضرورت ہیں، تو آ تقریباً منی خیال ءَ اگہ مردم ما یا بننداں، اے ہمے موڈیفیکیشن کت کناں و ہمے نقصان ءَ درگیت کناں و ہمیشرا سرکار ءِ نیمگ ءَ ببرنت، صوبائی حکومت ءِ نیمگ ءَ ہمیشرا ٹپے بجنائیناں کہ سجیں بلوچاں تپاک کتا و ہمے کستیں گرامر ءِ کتابیں و پدا رندا کسی کوڈیفیکیشن ءَ وتی ڈکشنری ءَ ہمے راہبند ءَ بزوراں کہ ما الفابیٹس ءَ نہ آرتا، ہمے گرامر ایش ایں، اے بلائیں کارے نہ ایں۔ بلے ایشی واسطہ یونیفیکیشن و تپاکی و اتفاق لازمی ایں۔ اگاں نہ بیت، منی ہیالا انوں ہر چیز کہ بوگا ایں، اے دراہ اناپرستی بنیاد ءَ بوگا ایں۔ ہر مردمے کہ نشتہ، آئی انائے مسئلہ جوڑ کتا کہ منی ادارہ کسیں چاپ کنگا ایں شرتریں، ما اے رہبندا زرتا شرتریں، یا من کسیں سربراہ مہ بیں کسیں اے معاملے، اے چیزاں مردم بایدیں یلہ بدن۔ بایدیں ادارہ کسیں، ٹھیک ہے، انوں بلوچستان یونیورسٹی اور تربت یونیورسٹی کسیں صبور صاحب نندوکیں، ڈاکٹر بدل خان، تاجیں، ما چار مردم نندوکیں، ما سربراہی زورگ واسطہ تیار نیاں۔ پنچمی مردمے بیتیں، آ سربراہی بزوری، مارا وتی ہواری بزوری۔ ما گوشیں کہ مارا یک ٹاسکی بدن، کارے بدن کہ کجام کجام جاگہ موڈیفیکیشن ضرورت ہیں، مارا ماہے بدن، ما ماہ ءِ تہا ہما وتی کہ ہرچی جنجالاں ما دیما اش کراں، بلے امپلیمنٹیشن کئے کنت نا؟ ہما چار رہبند کہ گوشتگا کہ ایشرا پدا ایکسپٹنس ءِ واسطہ لازم برگی، ترا سرکار انچی بہ بی کہ صوبہ اسمبلی تہا پاس بہ بی، اود چہ پدا سرکاری ٹیکسٹانی تہا کڈن کنگ بہ بی کہ ہما مردم کہ ای کار ءِ تہا انوالو بوتگاں، ٹیکسٹاں ہما جوڑ کناں۔ بجائے ایشی کہ یک مردمے بہ نہ وانتا، کالج نہ دیستا، تو آہرا پدا ہائر کنے یا وتی ڈول نبشتہ کن۔ اے چیزاں بایدیں کسیں سنجیدگی گون چارگ بہ بی۔ اگاں اے ڈول کہ بی گڑا پدا بازیں جنجال، بازیں جیڑہ حل باں۔ اگاں نہ گڑا ہمے ڈولا کسیں ہر ادارے وتی رہبند نبشتہ کن و پدا روان، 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 آخری پدا سر کن و پر کن و ہچ قسم۔ جی، تاج بلوچ، من ہمے جست ءَ کاراں تئی نیمگ ءَ، بلے من شر کمو انچو کہ چو تاب دیاں، یک چیزے من در کناں۔ ہمے گپ ءَ کہ گوشگ ءَ کہ بلوچستان ءِ سرکار یا کہ بلوچستان ءِ تہ مطلب نہ بی یا کہ نہ کنت اے کار ءِ سرا۔ ایشی وجہ ایش کہ اگاں درہیں اکیڈمیز، اگاں فرض کن ڈاکٹر عبدالمالکی وڑینے یا اختر مینگلی وڑینے یا کسی وڑینے وزیر اعلیٰ بہ بی یا گورنر بہ بی، اگاں درہیں بلوچ بریاں ہمے سیمینار کانفرنس ءِ واسطہ، من سرپد باں کہ بگندے بلکیں ایز اکیڈمی بریانتیں، بلکیں اے چیز ءَ کرت کناں۔ نوں تاج بلوچ، تو چے گوشے؟ بلوچستان ءِ سرکار و ایشیں، مئے واجکارانی گوشگ انت کہ مطلب اگاں سرکار ءَ جب تک امپلیمنٹ نہ بی یا کہ دست گون نہ بی، ما ایشرا رائج کرت نہ کناں یا اسکول کورسانی تہا۔ نوں تئی خیال چی انت کہ بلوچ بنندی کہ بلوچستان آزاد بی، آزاد ءَ بعد سرکاری بیتی، وتی رسم الخط ءَ جیڑینی یا کہ ہمے اکیڈمیزانی تھرو ءَ، این جی اوزانی تھرو ءَ، چے پکان راہ چی انت؟ سرکارانی بارہ ءَ ما ہچ گوشت نہ کناں، انوگیں سرکار بہ بی یا آزادیں بلوچستان ءَ بلوچستانانی سرکار بہ بی، بلوچانی، بس ہمے مردم ءَ ما کشاں، ہمے چاریناں کہ بلوچی ءَ لکھگ ءُ وانگ ءَ کناں، مارا ہمینچو بس انت فی الوقت۔ او دیمتر ءَ مردم چاری، البتہ بلوچی ءِ اسٹینڈرڈائز کنگ ءِ راہ ءُ در سرکار ءَ ابید ہم ہما کہ ممکن انت، آ چہ درستاں شرتر منی ہیال ءَ ہمیش انت کہ انوں اگاں ہمے انسٹیٹیوشنز آں، تربت یونیورسٹی ایں، کوئٹہ بلوچستان یونیورسٹی ایں، او اپسالا یونیورسٹی ایں، واجہ بدل خان ءِ زیگاں، ہمے یونیورسٹی آنی اگاں وتی تاک، فرض کن تربت یونیورسٹی ءِ اگاں سالے یک تاکے بلوچی ءَ پیداک انت کہ توکا history, biology, zoology, economics, computer science, engineering, ہرچی شعبہ کہ اودا استاں، اے شعبہانی سرا بلوچی ءَ نوشتہ مان و ایشانی ہما کہ لبزیات یا ٹرمینالوجی آ یونیفائیڈ انت، اے وت اسٹینڈرڈائزیشن ءِ نیمگ ءَ یک کارے کہ ما ادا کجام ٹرم ءَ یوز کنگ ءَ آں، ہسٹری ءِ یکیں آرٹیکل انت، ما ادا دگہ لبزے کنگ ءَ آں، اودا حامد صاحب دگہ لبزے کنگ ءَ انت، واجہ بدل خان اگاں نبشتہ کنت دگہ لبزے کنگ ءَ انت، اگاں تربت ءِ یونیورسٹی ءِ کتابے پبلش بوگ ءَ انت دگہ لبزے کنگ ءَ انت۔ اے یونیفیکیشن وت اسٹینڈرڈائزیشن ءِ کارے۔ اگاں چہ تربت یونیورسٹی ءَ فرض کن کتابے بیت ہر سال بلوچی ءَ، اگاں چہ کوئٹہ بلوچستان یونیورسٹی ءَ کتابے بیتیں بلوچی ءَ کہ ہرچی شعبہ کہ بلوچ وانگ ءَ آں، ہما شعبہانی آرٹیکل بلوچی ءَ، ما وتی، منی نظر ءَ ما کہ 85، 86 ہما زمانگ ءَ بلوچی نبشتہ کتہ، شروع کتہ تاکہ روچ مرچی ءَ، منی ہیال ءَ بلوچی نبشتہ ءِ یک مستریں مشکل ہمیش انت کہ ابسٹریکٹ نبشتہ باز انت، چونکہ تخلیقی نبشتہ مئے کرا بنیاد ءَ چہ تخلیق ہم بوتہ، شعر ایں، قصہ ایں، اے پیمیں نبشتہ گیشتر ایں، اکیڈمک رائٹنگ مئے کرا کمتر ایں۔ اگاں ایشی راہ ءَ ما گیش ءَ چہ گیش در بروپیں، اگاں ہسٹری ءِ سرا سالے دو چار نبشتانک بئے، اگاں کمپیوٹر سائنس ءِ سرا دو چار نبشتانک بئے، او اگاں بیالوجی ءِ سرا، میڈیکل ءِ سرا دو چار نبشتانک بئے، او و اے نبشتانکانی گالبند، ٹرمینالوجی یونیفائیڈ بہ باں، اے وت اسٹینڈرڈائزیشن ءِ نیمگا گامے۔ و ہر یونیورسٹی، ہر ادارہ کہ گوں دومی ءَ متفق نہ انت، ٹھیک انت، گوں وتا متفق بہ بیت۔ وتی گوستگیں گپ ءَ اے سال ءَ پدا مہ پروشی، دیم ءِ سال ءَ پدا مہ پروشی۔ وتی جند ءِ رہبند ءَ کنٹینیو بکن، شر انت۔ یا وہدے کم از کم یک جاگہے سر باں کہ دوئیں ننداں کہ ہاو، ما ہوں وتی راہ جاری داشتہ، منی مشکل اے بوتگاں، تو ہوں وتی راہ جاری داشتہ، تئی راہ اے بوتہ۔ کل انگریزانی ءَ let us agree to disagree، یا بیا یک چیزے سرا ایگری کنیں۔ وتی کنسسٹنسی سک اہم انت۔ تو ای اسٹیج ءَ اگاں دگہ مزنیں کارے بوت مہ کن، و اگاں ہمے پیمیں کارے ہم بہ بی کہ علمی ادارہانی درمیان ءَ یا نیٹ ورکنگ و رابطہ ءَ کہ باندا روچ اگاں اپسالا یونیورسٹی وتی ڈیٹا بیس ءِ توکا بلوچی تاریخ ءِ سرا، بلوچ تاریخ ءِ سرا یا بلوچی نبشتانکے اپلوڈ کنگا انت، تربت یونیورسٹی، کوئٹہ بلوچستان یونیورسٹی، واجہ بدل خان اے بگنداں کہ ٹرمینالوجی چی انت ایشی توکا۔ آیا اے ہماہاں کہ ما ایگری کتہ ایشانی سرا، یا کہ نہ، اے چہ وتا مان کنگ بوگا؟ اگاں مان کنگ بوگا ہاں، گڑا بیا ڈسکس کنیں، گیشینیں، تاکہ ہمے یکیں ٹرمینالوجی دوئیں نیمگاں برواں۔ و اسٹوڈنٹانی واسطہ راہ پچ کنگ، ڈکشنری اڈ کنگ، شعبہانی لفظیاتانی ٹہینگ، کہ ہما وانندہ، ہما اسٹوڈنٹ کہ مرچی نشتہ یا ہاسٹل یا اگہ وتی سبجیکٹ ءِ کتابے وانگا انت، ہمے گپانی جنداں کہ انگریزی ءَ وانگا انت، ہمیشانی بلوچی ءَ سرپد بوت بکن۔ اے راہ ءَ پچ۔ جی ڈاکٹر صاحب، واجہ ڈاکٹر بدل خان صاحب کہ نوں من ترا جست کناں، باریں ہمے جست کہ من درستان کرتا، تو چے گوشے کہ گڑا طریقہ چی ہے ہمیشی مردمانی قائل کنگ ءِ ہوں کہ مردم بچار، ما، مئے جند ءَ، منی جند ءَ چار سیمینار، بانک کارین جہانی ءِ منت ءَ، یعنی وتی اپسالہ ءَ کہ استیں بہر زرتہ۔ چار سیمیناراں، بلوچی آبانی سرا، بلوچی نبشتہ رہبند ءِ سرا، اگہ من یاد بہ بی، ما بہر زرتہ۔ و یقیناً ہر رندے سیمینار کہ بوتگاں، آئی توکا ما گوستگینانی یا ما نزوری و کمزوری بوتگاں، آہانا کشگ ءِ کوشش کتا، جہد کتا۔ بلے سیمیناراں مسئلہ حل نہ بی۔ سیمینار کسے راہے پیش داراں، رہبندے پیش داراں، بلے اگاں راہ ءِ سرا روک و رہبندارا رندگیری کنوک مہ بی، اشکیں رہبندے پیش دارگ و سیمینار ءِ کنگ و راہ ءِ پیش دارگ کستیں کافی نہ ایں۔ ما پدا وتی گپ ءِ توکا کائیں، زبانانا سیاسی واک و زبانانا، زبانانی گپ جنوکانی سرزمین و آہانی سرا آہانی اکثریت، واضح اکثریت کستیں۔ واضح اکثریت تہنا کافی نہ، آہانا سیاسی واک ہم دستا بہ بیت، زندگ داشت کن۔ ما یک مثالے دئیں، ما 989 ءَ وہدے کہ وتی پی ایچ ڈی ءِ سرا کار کنگا اتوں، تو ما ملتان ءَ شتوں، چاکر خان رند ءِ ہدامرزی ءِ پتینکاں بلوچی دنیا ءِ کاپیانی گرگ ءِ خاطرا۔ تو ما ہمودا پدا اودا چاکر خان ءِ ہمراہی ءَ کہ استیں دگہ مردمانی منا، دوستاں کراچی ءَ، ہدامرزی رحیم بخش آزاد ءَ منا نام داتگ اتاں کہ مئے دوست و دوزواہیں مردماں، ایشانی کرا برو، اے ترا کمک کناں۔ تو ما آہانی کرا شتوں، گڑا آہاں منا ملتان ءَ گردینت۔ بینک ءَ ما شتاں، پی آئی اے دفتر ءَ ما شتاں، دگہ دفتر ءَ ما شتاں، وکیلانی دفتر ءَ ما شتاں۔ تو ہر جاگہ ءَ مردماں، ہمراہ من گون ات سلطان محمد شاید نام اتی۔ تو من گلاش کو، بیا بلوچ صاحب، بیا بلوچ صاحب۔ مثلاً نواب اکبر بگٹی ءِ حکومت ءَ، نواب اکبر بگٹی ءَ کہ استیں بلوچی زبان ءِ سرا فیصلہ زرتگ ات کہ بلوچی زبان وانینگ بی۔ اے دوران ءَ بلوچیت کہ استیں سک باز دیما روگا۔ ما فلانا بلوچے اوں، بلے ما شرمندہ اوں کہ من گوں تو بلوچی ءَ گپ جت نہ کنی۔ او تو حیران بوتے کہ ملتان ءِ توکا ہر دفتر ءِ توکا تو رئے ترا کہ استیں بنیادی ہما بزہ بلوچ گندگا کیت کہ ترا گلاش کناں و اولی گپ ہمیشی جناں کہ ما شرمندہ کہ ما وتی زبان ءَ گوں تو گپ جت کت نہ کناں، ما وتی پت و پیرکانی زبان ءَ گوں تو گپ جت نہ کناں۔ گوشگ ءِ مقصد اش انت، ما چون بکناں کہ ما اے زبان ءَ ہیل بکناں، در ببراں۔ گوشگ ءِ مقصد اش انت کہ سیاسی واک کہ تئی دستا بی، تو کسے بئے۔ تو کہ کسے بئے، گڑا تو ہر کسی کس بئے۔ ترا سیاسی واک نہ بیت، ترا حیثیت نہ بیت، تو ہچ کسے نہ بیت، تو ہچ کسے کہ نہ بیت، ترا ہچ کس نہ بیت۔ انچو کہ بلوچ گوشن، گوشی مور پہ چرپیا رچی، ہمے وڑا کہ استیں۔ و دومی گپ کہ استیں، پدا ما ہمے گوشت کہ بلوچ ء، اگاں بلوچستان چہ بلوچ ء دستا در بیتیں، بلوچ اقلیت ء بروتیں، بلوچ کہ استیں، بلوچستان انچو کہ انو شش و ہپت زبانی صوبہ زانگ بی، ہمے وڑا ہمے پروسیس دیمترا بروتیں۔ مرچی کہ استیں کوئٹہ بارہ ہمے گپ جنگ بی، باندا کہ استیں مندے و تمپے بارہ ہمے گپ جنگ بی، گوادر، پسنی، اورماڑے بارہ اے گپ جنگ بی، گڑا کہ استیں مشکلات دیما باں۔ سہمی گپ، منی خیالا اکیڈمی کہ بلوچستان توکا استاں، اے درہا کہ استیں بلوچی زبان ء دیمروی ء واسطہ، آئی ء ردوم ء واسطہ سک باز کار کنگا ہاں، دلبڈی دیگا ہاں، بلے ایشانا یک سکیں مزنیں نزوری یے است۔ آ نزوری ایش انت کہ ایشانی سروک ہرچی کہ استاں، آ درہا کہ استیں شاعر و نبشتہ کار و قلمکاراں۔ آ زبان زانت نیاں، آ ماہر لسانیات نیاں، آ لنگوسٹ نیاں، آ بلوچی ء ابید، بلوچی اردو ء ابید دگہ سہمی زبانے نزاناں کہ باریں آ زبان ء توکا اسکرپٹ ء مسئلہ چون کہ استیں گیشینگ بوتگ۔ آ زبان ء الف بے چی آں؟ مثال ء برا مارا تنی وھدی کہ استیں، نام من اگراں، بلائیں بلائیں شاعر و ادیب آں، چیزے بیران بوتہ، چیزے است آں، ہر وھدا مارا گوشاں کہ رومن اسکرپٹ شما کہ ناما گرے یا رومن اسکرپٹ کہ مہلوک ناما گی، یو کہ استیں یک جاگے یا پٹیں، یک جاگے یا بٹیں۔ او ای کہ استیں چون ایشی ما بزوراں۔ پرچا آہانے، آ صرف انگریزی ء زاناں، آ حیراناں کہ انگریزی ء یو کہ استیں یک جاگے یو ء او ء آواز ء داں، یک جاگے آ ء آواز ء داں۔ یا ہمے وڑا کہ استیں یو آئی یو فلانا فلانا کہ استیں بازیں لفظ استاں۔ پرچا زبان زانتی کہ استیں تہنا اے نہیں کہ تو وتی زبان ء حبے بدارئے، بلکہ زبان زانتی ایش انت کہ تو زبانانی بارہ ء بزانئے، زباناں وتی جیڑہ چون گیشینتگاں، دگہ زبانانی توکا کہ استیں لاٹن اسکرپٹ مئے مہلوک ء ذہن ء توکا ہمیش انت کہ ہمے انگریزی انت تہنا۔ تو کہ انگریزی سرپد بے ڈاکٹر صاحب کہ دگہ پتو سرپد بے کہ مئے بلوچی زبان ء ہمے نگیشگ ء اڑانی یک مستریں وجہ ہمیش انت کہ ہما مردم کہ فرض کہ منی وڑ شاعرے زبان زانتی جندے نہ ونتہ بلے دست مانجنی کن۔ دگہ کہ باز، سک باز دست مانجنی نہ کن، گوشی تاکہ من نہ کشتہ ہلار نہیں۔ آ ترا آ دگرارا دومیارا کہ استیں زبان ء زانوک نہ زان۔ زبان ء زانوک من نہ گوشیں، زبان زانتی ء، پرچہ زبان یک چیزے، زبان زانتی یک چیزے۔ لنگوسٹکس یک چیزے و زبان ء زانگ یک چیزے۔ نو مئے یک مسئلہ، جنجالے مستریں ہمیش انت کہ مئے اکیڈمی کہ استاں، مئے اکیڈمی آنی توکا تو بچار 10 حروف تہجی گوشے یا کسے الفابیٹس گوشے کتاب نوشتہ کت، چاپ کتا۔ ہر کسی، ہر یک چاپ یک استیں، حرف دگراں، تنی وھدی کہ استیں، زی یک ورنا یا بلوچ وانندے، آئی ء گوشتگ ات کہ بازیں مردمانی گمان ہمیش انت کہ بلوچی ء مستریں جیڑہ و جنجال سے و ہی و خی و فی و زوئی و زواد و ایشاں، ایشاں تک کہ نہ کشے بلوچی دیما نہ روت انت۔ اے گپ وتی جاگہ راست انت، راست ہمیش انت کہ بلوچی ء دیما نہ روگ ء دگہ بازیں جیڑہ و جنجال است انت۔ بلے اے گپ دومی نیمگ ء رد انت، پرچا کہ زبان تک ء زبان ء توار گیشینگ نہ باں۔ من چیزے نوشتہ کہ من مزانیں بلوچی ء کجام، من بلوچی ء نام ء نہ گریں، من اٹالین ء نام ء گریں۔ ما اٹالین ء وہدے کہ نوشتہ کئیں یا لبزے، ما مزانیں کہ مثلاً سی کہ استیں کاف ء آواز ء داں اٹالین زبان ء یا جیم ء آواز ء داں یا کہ استیں چی ء آواز ء داں۔ ما اٹالین گپے اشکنیں، لبزے اشکنیں، ما آئی ء نوشتہ کت نہ کنیں، پرچا کہ تئی چہ درستاں ساری ہر یک زبانے تو در برئے، آئی ء ترا آباں وانیناں۔ من یاد انت یونان ء ما اولی سر شتگ اتاں، مارا مئے لینگویج پروفیسر ء گوشت، ٹیچر ء، کہ شما اے ہمے نشاناں، ڈائکریٹکس یا نشاناں ساری ء در بہ برئے۔ پرچا شما نشاناں در نہ برئے، ساری ء نشاناں کہ در نہ برئے، شما زبان ء سکت نہ کنئے، پرچا کہ اے بازاں، ای بازاں مختلف زبانانی۔ نو مئے مہلوک ء جنجال و مصیبت ایش انت کہ ما ضد ءِ سرا اوشتاتگاں۔ بلے پدا ہم اکیڈمیانا انوالو کنگ، اکیڈمیانا علمی راہی ءِ نیمگا برگ، او بلے ہما مردماناں کہ استیں سیاست ءِ توکا آہانی پلہ مرزی کنگ کہ زبان ءِ مسئلہ ءِ سرا و ڈیموگرافی ءِ مسئلہ ءِ سرا کہ استیں یک شریں اسٹینڈے زرت کناں و زوراں۔ منی دلا کہ استیں مئے سروائیول ءِ یا مئے زندگ بوگ ءِ مستریں مچ نبشتہ۔ منا یاد ایں، شاید 88 ءِ گپے، ہدامرزی پروفیسر گرینبرگ کہ آئی ءَ، الیگزاندر گرینبرگ کہ روسی اسکالرے، آئی ءَ بلوچی ءِ سرا سک باز کار کتگ۔ مئے یونیورسٹی آتکگ ات، مئے دعوتی ءِ سرا۔ تو گڑا آئی ءَ گوں ما شہر ءَ ترگا اتاں، من و آ بلوچی ءِ سرا گپ بو۔ من گوشت، بلوچی ءِ مستقبل ءِ بارہ ءَ تئی چی خیال ایں؟ ڈاکٹر صبور کہ ہما منی نبشتانک ءِ حوالہ داتگ، من اے نبشتانک ءِ توکا آئی ءِ حوالہ ہم داتگ کہ ڈاکٹر گرونبرگ ءِ گوشگ ءَ۔ رندا مردماں منا بد و بل ہم باز کو کہ تو گوشتگ کہ بلوچی میوزیم ءِ زبانے بی۔ آئی ءِ گوشگ ہمیش کہ پرچا گرونبرگ ءِ گوشگ ایش ات کہ بلوچی زبان ءَ را باندات نے۔ افغانستان ءِ توکا کہ استیں پشتو بلوچی ءَ ورگا ایں، ایران ءِ توکا فارسی بلوچی ءَ ورگا ایں، پاکستان ءِ توکا وتارا تنے وھدے داشتگے بلے اردو وارتے، اے دگہ زبان ورنتے۔ آئی ءِ بالکل تچکیں گپ ہمیش کہ بلوچی لوگانی توکا پیریں مردمانی یا میتگانی توکا گپ جنگ بی، بلے بلوچی ءَ را سیاسی و علمی حیثیت نہ بی کہ کسے بلوچی ءِ زانگ ءِ واسطہ مجبور بہ بی۔ پرچا زبانانی قیمت کہ استیں زندگ دارے، زبانانی قیمت کہ استیں آہانا دیما با۔ زبان یار قیمت مبی، ارزشت مبی، آ زبانا کس ہیل نہ کن۔ بلوچی زبانانی ارزشت کہ استیں زبانانی زندگ دارگ ءِ گارنٹی و ضامن ایں۔ جی، جی، جی۔ دیوان ءِ وھد ءِ پاس ہمدا آسر بی، انچو کہ شما اشکنگا اتت کہ مرچی ما یک برے پدا وتی واجہیں کماشانی، وتی کواسانی، وتی زانتکارانی منت ءَ گراں کہ آ مارا باز وھد دات و مرچی مئے دیوان ءَ اتاں۔ بلے یک گپے گیشینت اش درساں ہمدا ہمے گپ ءَ گوشگا اتاں کہ ہر کس اگاں وتی فیلڈ ءَ کار بکن، ہر کس وتی تہر ءِ تہا کار بکن، گڑا بازیں کار گیشنت تور دیمترا بازیں راہ آسان بوت کرت کناں۔ گوں مروچیگیں ہمے گپاں دیوان ءِ وھد ءِ پاس ہمدا آسر بی، تانکہ دیمے مراگش ءَ زندمان وش بات۔